اسلام آباد ءِ امام بارگاہ ءِ مسیت ءِ تہا وت کش تراک ءِ سبب ءَ 30 ءَ چہ گیش مردم شہید، جبکہ 160 ءَ چہ گیش ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تراک اسلام آباد ءِ مضافاتی دمگ ترلائی ءِ امام بارگاہ ءُ مسیت خدیجۃ الکبریٰ ءَ جمعہ ءِ نماز ءِ نیام ءَ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ اسلام آباد ءِ امام بارگاہ ءَ بوتگیں تراک ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ جمعہ ءِ نماز ءِ نیام ءَ بے گناہیں نمازیانی نشانگ جوڑ کنگ بدترین ناشرکاری، انسانیت ءِ ہلاف سنگین جرمے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ اسلام آباد ءَ بوتگیں تراکانی سرا دلگرانی درشان کتگ، گوشتگ بے گناہیں مہلوک نشانگ جوڑ کنگ انسانیت ءِ ہلاف سنگین جرمے۔ اے ویل ءَ 31 مردم شہید، 169 ٹپی بیگ ءِ ہالے۔ مزن وزیر شہباز شریف ءَ ترلئی ءِ امام بارگاہ ءِ سرا وت کش تراک ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ بیران بوتگیں مردمانی مرگ ءِ سرا دلپدردی یے۔ شہباز شریف ءَ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوں گند ءُ نند کتگ۔ مستونگ ءَ موبائل انٹرنیٹ سروس بازیں وہد ءَ چہ بند بوگ ءِ سبب ءَ صارفین، ہاسکر نودربر ءُ بیپاری طبقہ جیڑہانی آماچ اِنت۔ خضدار تحصیل وڈھ یونین کونسل آڑنجی کشاری ءَ جوانیں دور ءَ ہم زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر، انچو کہ جان سلامتی، وانگ ءُ زانگ ءَ چہ ہم زبہریں۔ کچئی دگ ہور ءِ سبب ءَ پرشت پروش باں، چوشکہ اے دگانی سرا گیشتریں نادراہ راہ ءَ ہم بیران باں، چکاں وانگ ءُ زانگ فراہم کنگ نہ بیگ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ سی پی اے ایشیا کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، جمہوری احترام، شفافیت، موثر حاکمی مھکم بی۔ آئی ءَ میان استمانی ڈل کراچی ءَ وش اتک کتگ، گوشتگ اے کانفرنس وقار، نظم ءُ ضبط ءُ روایتی مہمان نوازی ءَ گوں سوبمندی برجم دارگ بیتگ۔ ہل پارک ءِ سیل ءُ سوادی واستہ آیوکیں مردمانی واستہ یک صحت مندیں چاگردے، بلے انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ ہل پارک گند ءُ گسڑ ءِ آماچ جوڑ بوتگ۔ بدیں بو ہم شنگے۔